السلام عليكم ورحمة الله وبركاته دمانتي ملك استادون كجوكتان وكين سيكيو اذن له اسكسو نقد واناكسن اولي بحيسان وحن كوري جينيا اذيقو عافمات خبا انا صولابطي سيدان انيقو عافمات خبا هرطا دو صولابطي مالنت هذونا اي اد اي اد وفي عانتها وايهي انت ان قدقلين عوانك حق سنة اتكسو عرقتي اي موقعك ما انت ان كهل دونو وحن هلكن هم بلي ان لسو داهي عذر دارنا أن كبدي حنايو أن أودر يا وأسكوتين مالمان أبديد ما إهين وحن هلكن أودر يا هم بليق على شو ولا شيء إلا على تيشنكرون مرة جل أو ويل أودر شيء دلكن أوستريا خاصة مجال ذا فورالبيك وحن لا يا أفتي معن صبر بار أو نخو كي دلكي سيدت كي سوا أنفع ما يعيش وحن لي رادا محمد قدر وحن لغو سمي أما لغو ما قدري ويل كان أبتي وها سجنا محمد خضر ايا ليرادا ويلكاس مغيسا شنكرون مرجل عو وحان لينهي انغا اوسيكي فاميلي اه همبليو غبداس واخ بدو واكو ارغتي نو تيك توك ايدو انيغي امانيسو برامبر اي قاديسو ديغي يو اناي لا دلات نانستدنا وحا ليرادا با كارل كبر جبش ورما ودينهي وات اي سيكي فاميلي وحا سو قصتين موقالك شالير اكشن كان كبخينايي ان او جواب سو بخيي دنا كاله منير oo soo galiyay jeneralkiisa hadaba maadaama dhinaca shalay aan dhageysanay waa in dhinaca kalena aan dhageysanaa anigu horta xaakim ma ihi oo ninki go'aanka soo saar lahaa ma ihi markasta shalayna markii aan hadlay waxaan idin ku iri gabadhan aniga waxay ka hadleyso qalinka kuma dhufanaayo oo waa sax ma dhahaayo waa qaladna ma dhahaayo waayo anagu waxaan nahay kaliya wixii la sheegayo in aan dhahayno ku aran dhageyno ku maqalno cadeema ma hayno marqaatiyasha ma nihin anaga lama ogeyn ilaahay ba reality goob macnaha shalay markaa iyada ruuxeeda aan muqaalkeeda reactionka ka bixinayay munirna uma eexan iyadana uma eexano waxaan iri wixii run ah ilaahay ba og laakin arimaha caynkan oo kala ah way jiraan weena dhacaan youtuberada kaliya ma hane fanaaniinta dhexdooda ayay ka dhacaan arimaha caynkan oo kala ah oo dhor dumar oo lagu sameeyo horwa u maqlaanay ugu ma cusbo anyway bal munirna aan dhageysano macnaha ula jeedada hadda aan munir reactionka uga bixinayo idinkana waad soo codsateen weena qurux badan tahay de qofkii uu eedeenayay oo anaga aan reaction ka bixinaan dhageysanay isagana inaan dhageysano oo aan daawano horaa waxaa loo yiri qof daqran hadda aragto dhinaca kale qofka kale inuu duuxan yahay macquula horta ani ma jeclayn inaan ka hadlo qabiil weligayna qabiil kama hadlin gabadhana muuqaalkeeda inaa idiin daardaaro inta aa reaction ka bixiyo wax muhiimee soo saaraysa male oo already waa daawateen sidoo kaleeta dad si dhanka commentiga dadka ugu badan si positive uga hadlay arrinta la yaabanno way jiraan kuwa afka gacanta saartay oo munir waxaan makafilayne maxaa dhacay dhahayna way jiraan youtubera si positive iyo si negative uga soo hadlayna way jiraan dhankaas dhanka soo gudub waxaa loo fadhiyay aniga hadalkayga waxa ani arrintan aan ka dhihi lahaa gabadha laba qodob ay ka hadashay qodob ah wuu i damcay iyo qodob ah calanka ii xiran ama meesha aa kasoo jeeda oo galmudug ah uu igu cansuriyeeyey uu igu diiday labadaasay ka hadashay iyadoo ku lifaaqayso walaalkay liibaanaadan cali lii cahto marka inaan ka hadlaa rabaa aniga labadaas qodob noo dheer tahay laba qodob oo kale okay arrinta damaca horta markii laga soo ka bilaabo horta ani walaashay mu ku dhahay sidii tiina fari oo kale ee ku dhahday gabdha kaa qurux badana wuxu sameeyey maa damco wuu ku dhahay oo xataa mar walba gabar soomaaliyeed waa ku damci karaa ana waa ay damci kartaa taas waa mid caadi ah oo wax dhibaata ma ka taagno laakiin macsida iyo sharaf xumada aa ka hadlaysa horta ilaaha ka madangala waxaa ahay qof xaas leh qof famil leh qof guri lahaa ahay awood aa laba iyo saddex ku guursadana naw waa leeyahay micnaha waxaa kuu sheegaa sab baahi ii geyn karto in qof dhibaataysan baahan arrintaas ula tago horta shacabow haddaatiin karaama famili ma jirto taas waa taas gabadhan sida aa isku baranay iyo sida aa isku aragnay iyo xilliga aragtideeda iigu dambeysaa idin sheegaa marka gabadhan waxaa arkaya xataa saxaafa wareysana guriga aadna joogtay gabadhan way ii imaatay waa horta taleefon igeeda soo xiriirtay way ii sheegtay waxay u baahan tahay waxaa ku dhahay waayahay meesha studiya joogaa igu imaaw
هذه عاونا داو باهنتا عادي حمليني قف وحول بفهنسل يوتيوب كي سوطا بحيسنا وطا وحبو ميسم ودنين إذا هذه هي إيمات حتى وح كامل إسكدا تلافنا وح كدوبتو إذا ودنين هي إيمات وتلافن يروضتو وعليا بقف لنا يوتيوب دان كالي أو هدنا آنين هي سنين وح أو لين انتردكشن أم هرقع وحب آنين ودنين ودن يوتيوب لي إني مركز وح قلديمين مركي هرابة عركيو وعلفت ديست هاي سيرة بتاعكو ده عنيقا ونيرا ليدها عندنا ما نحقه وأكتهين إني كان تاز وأكتهين وعقولي أنا ونيرا ليدها لدينا نحقه لمجعلي لكن باهيلا هاد أنا نفتر كيب إيهيس أو باهنا أو حيطاي إن قبلو قبل وحيلا الضوب في الماني وحسوه ذو مركز وفكري مركي قبلو وحيلا الضوب أني بواربا مركا سيدي أني عادكو وشاقين كارنا وعارنت وعارنت أني إيد أي سويدين gabadhan markii ugu horeysay bo hadalkeeda eed u aha adnu ina arintan ku soo dhex darman jecelan qof xaas ah qof hooyo ah qof ilmo heesato adna igu soo magac qaada ee tahay ay u dhahdi intaas oo sanaa istan qana wax ma ii sameeyneeso eed micna adna eedaysay aniga isla markii tuuna ay galay shaki qof haddana aan aragtay isla markii youtuber kale eedeenay ma la sii shaqayn kari run taa fiican haddana ma dhihi kariyo iska bax qofkii aniga yaa wacay فهمي بس أنت أسمعك موسيقى دي يوتيوب كي أسمي مجا أو قرن أنا أو قري أستورن على الهوما بهو مجا على السحلة إهدت أصول شيء أستورن على خوف كوب بحية وأنا جا إن أدي مجا أكوب بحية أنا أدي موجه ريس أو يوتيوب أكوفر أتريش بعد دي أو ما أنت سمعة أهان إيش شرف أهان إيه أتقانين وجبر رير له أما جا أو بحية يوتيوب كأنتي أكوفر abeer aduun keenay aan aniga gacantay ugu furinaa sheek sheeganaay ma ahan aan magac u bixiyay faadil dumduma aan magac u bixiyay macna adimu ugu horeysid inaan saas ku sameeyo ee magac aan saxda ah dadka u soo sheeg astoran cali ugu ma dhaho waxa jecelan lahaa gabadha la socotay habeenkaas magribe ahayd waa xasuusta hadii gabadhaas ilaahay ay ka baqayso youtuber ma leysi way joogaan wareysi waa siin kartaa inta ilaahay ka baqdid haddii aan rajo adduunka ka leeda hooyaa naqan doonta ani qoftaan inba adeegeeda ka yaabana wartumabala hadlayba uyneysa ani qoftaan ma haysti laakiin gabadhii habeenkaas la socotay haddaa ilaahay ka baqaysid ani iid habeenkaas adaanala joogi inta ilaahay ka baqday intaas ka badan haddaa isku dhaafay soo sheeg walaashiri waa qof ilaahay ka baqay haddaa tahay saaxiibtinima aduunan fiirinin rabbiga ku unta haddaa ka baqaysid bis gabadhii markii ani isla markii waa iska mashquulay karoon iyo waxyaabaa dhacay aragtideedana habeenkaas iigu horeysay iiguna dambeysay taasi waa taas maadaama aa waxay rabta iiga heli weysid meesan dartid u samayna marka inigaa waxyar idin fahansiina inaysan waxba jirin waxyar idin fahansiina anii iyad arrinta ay samaynayso hal sano ka hore iskuulkeen dambeysay youtubekeeda afur ilaa hadda youtubeka uu ku jiraa video ugu horreeyay anaa u sameeyey anaa youtube ka sameeyey anaa idid geliyay anaa gacantiida ugu sameeyey intaasna caawinaada iga ahayd sababta igu uyneysa oo malii caawin ee u dhegeysa waa anaa la yaaban boorta taas waa taas hal sano ka hore araggeedan iigu dambeysay marka waxaa ku weydiinaa busiishanka gabadhii inaa jooga ani ka soo qaad ana okay anaaba gabadhii ah hasturan cali aha iyadana muniir waay okay muniir anii dhibaatay sharafteedu damcay waay saddex bil ka hor aan video uu soo samayn karaa nin ani sumcaddeeda haweystay sidee magiciisa ani af intaan video kusoo darsado sugsugsugsugba anaab magacii meel ka dhex argooyaba sug sike dirsle cabdi karbaash ma joogti leh meesha siloosa socday ana soo galeen sike dirsle cabdi karbaash aan ku qoran meesha se camle what is going on hataa annaga ma ku jirnaa macnaha aan video uu soo samayn karaa nin ani sumcaddeeda haweystay sidee magiciisa ani af intaan video kusoo darsado aan videoyo uu soo samayn karaa iskadaa ku dhehe in aan magiciisa sheege arigiisa ay dhigi lahaa qof aniga sumcaddeeda anoo gabar ah kusoo xadgudbo taas waxay ku caddaynay in waxaan ay tahay wax youtube lagu kala kacsanyo taasi waa taas waxaan ku sheegaa se iyada rabta kasoo qaad arrinta way dhacday bahaa sax waay kasoo qaad waa u yeelnay
أنا هل سنة كورة سكون كيندم بيس كون كان هل سنة كورة وها أنا إيه ماليزي شلنا دواك إيمت واي إنتس بحو حد أو إنت حد كقابل إيسو أو إنتس مركب إيش جو ودن شرعية جرو شرعية كلا بحنين أنا عادي قريبا يريد يسقوس أو جرعة هاي واي إنتس أسو شيء يويسي واي أنا إنتس أسو شيء يويسي وبهد نويسي كدلاب مغالي سمينيسي منيرة تايرة منير يوتيوبر كي تايرة تأكل جرتي واي حد مركا أنا صوب حي ما حن أريد صوب حي وحاكم شيء ولا شيء مسكحنا مسكح هذا معه أنا وأوجه رجع حد مبي رجع سحنية ما يعني يو صوب يستعجل قبل صوب ما ليه ذا تاي ويلا كورة نشي قبلها حد قاله سيد منيرة صوب دري قبلها يعني إن الدبان روان عورسي بنت الجينيس أضيع أو أضيع أنت حنبلك الدينه أضيع عاتها عورسي أبيس قبلها استطهان أنا كويحك أدي قلم كان سجدا صوبت يقول أدينا إنه حتى وح أشيء اسمع خول معا وما أنت مليس يجوت من عمض حق عم هسعر ناس أنا قلم ذوك سجدا قلم ذوك اللي يقول عنصري على قلم ذوك دك كسجدا عد مليس يقبل المال حتى سفارة عد يقبل المال يفهمي مركا وح كوس عنا أنجيل أنت قبيلك مركا أنت قبيلك وعانك اللي يقول عنصري تاسحان أنت سأقبح أريد تقابل كأي أو عالم يو أركي ليبنا معناها أنيسو عالي وحاس من جرا ليبنا إن أنيس إذا جالسنا دور مرة خروي وقعد لمدة كلا رفيع نوري سنة أركي خرو وقعد لا أريد تاس أنين تاسو كله تكلم سو منير أنت سرقسو على برادر يبان إن أنيس إذا جالسنا دور مرة خروي وقعد لمدة كلا رفيع نوري سنة أركي أمانة الله أمانة رسول أوكي أنا واحد كلام أبو قصلا ما قاعد رفيان الدام مغلوب وأسكو قصلا ما قاعد الدام مغلوب الدنيا قف بهدلنا الدام مغشين وما قاعد قف حمبارسي نوش هذا أنت نوش هاي ضد صاحي بس هنجري وعيش بدل عنجري نن إنك هرسكو قبي جري لا بقف أو ولا لا عديك ضد مال وحقصه ولا عني أو وقت صار ولا قاتي نلاش هذا حقد حنين رفيان ما أسود هجلين الألت ما أذيعك نحبه دلما شكرا سيد منير الله أريد تاس أنا نتاس وكلي تكلي يبان أولالكي وأولالكي وليسنا وحندونا لابد خوفنا هدي سفين وينين بنا كلام رانا رون سيدادو كلينا بيلس ويسي لصف ليستليس منا ماكو حقول أيها هدي ضدك كصادر أي ده جلاش يسكون تعلم إكو أديك سنين هذا الجبر إيه؟ وحول برضه قفك عيبت أكل عيسى أو خوينا كنا أو وحول بأكل عين وأديك هدي الدنيا عيب له هو وأديك هذا خوينا كنا رجلك صادر أي وأخانا عني أهودي أني بسوق جمل منها فهمي شرفت هذه على استعمالي جبر سومالي هذا تاي خويا تاي خويا مكانة عادي إسكتي عادي إسكتي أنا مقال خلاص ما بان أنا سيدجستو أنا واحد ذكرى تيدا مركان كهلا مركان تيدا كهلا هر إلهينا هو هلا أنا نحس مايو قبل داسنا ما أكان منيرنا هذا أرنتان أنت داعي السئيو يهاد إيه تاعين تاعنا إسمان مخلين إلهي وح إلى أوجهي صار إذن ككتين أيان كاح وحاجروا بين آدم كأنه يهاي مسكح كجرال وح ما قصيت وحبالة قرأت حبها أنا وي مقال كأنت هذا أن كده جيسني منير والله خذ بوح كهالي بينكم مشي جايو خذ بوح كهالي وحكو أرقى معناه خذ بوح كهالي قفك عقل له ووحكرات أحب يحكره أنا مشي عندي قف قبيالات هورنيسو وفيلم كلو وطو أرون كيف شدة كاس لكن منير خذ بوح كهالي مركز دجن ودجيستي وحكر أحب عيسى ساس أي تحي فيريا ساس أي تحي anigu gabadhaasna ma eedeenayo munirna ma eedeenayo balse hal mid ayaan leeyahay mid aan leeyahay waxay tahay qof allaala qofki isku daya qof abaal u galay inuu xiniyaha qabto ama uu fadhiisto uu caabeyo qof abaal u dhigtay qofki isku daya inuu caabeesto
والله بالله مال دار مكسوغاي وهلا دنا عكلانا قفكي قف ولا الكيس انتو وحوي ديستي عاون استغنى كسمي حمان نفتر كيس مال دار مكسوغاي واو اركيا anyway انا قبل ناس نهاد ما اذينايو منيرنا ما اذينايو قبل ناس واد ديستي وهنتي ذا وان احترامي منير نهاد والله بينكم مشي دي خذ بدو كهالله مركان دي ستيت هذا نفتر كاي ما دحر روحي سا anyway ما اشتاس مركي باشو بتاقنت هاي لابدو ذبا إلهي أبورتا إيا كوين و أنا جانا نغوك ريالة تيغا دبتا بل سوحان لاي أنا جا always حدي ويلي يا قف بنا آدن آت حمان و جيستيد especially قف ولالكا حدي آت كو جفتيد و حسن أهان أكاديكتيد والله ميل دار مكول آديسو والا كل ميسا قف ولالكا و عاون كوي ديستي حدي آت قلبي كداو عديد ما دار مكا آديسو والا كل ميسا انت الدنيا سارنتا وقدم بان وحاوة بحايا إلهي بان نغوك ريالتها لكن وحان لاي هاي منير برادر حالكا كجوجي ومبانيد وحكا لإنا سيشار حديد قبل داسنا وحان لاي هاي وحان مغلي هايدو لهاي سموغ على كلان صدوبة ياهي وحالا إيادنا وحان لاي هاي قبل باتهاي يوتيوب كوكسو دوو هدي يوتيوب كاس آسو قليسيت وحا أصو قشا نمبر وان كو هرتا وجيجاي مركا كينيسيت وح الله لو حدونان اكا هليسيت او عوانا انت آدم كورنا واقعنا دون يوتيوب كيسكينين نمبر وان ولا شيء انا شرفتا ذاك فكرت هذا وحا أركي موقال كجري موقالك وصود حدقي منير عيدو لطاي كرباش هبل اي هبلو عدو نرق متيد أبايو قبر باطا وحا لوبا هاي هاي موقالة يوتيوب كينيسيت اما على إيمانيسيت ان اتكفي جيغانتا وايو قبر سيدي دبا وعورو يوتيوب كوكسو دو ايا مركلا كلها لكن وحان كاقد ديها يا داد آدن قرانينين انت اللو سوف ديسيو ان لو يرادا عاي اوكلا ايو انا كدكتوناتي واوهي وحالا ايا وحان لقا داد عيو فيوز كاكو بغان ايو داو شاهلي سيكلا داد كامكو داونا ايو بان ماقا قبلو دا يوتيوب كجوان او جالن جيه سمايو او ولالو لصوف ديستو اسحاتو دو لصوف ديستو اونا لداوضا مالكستا everyday مارك ولاشي واتلا عنكو السينايو يوتيوب كانو كسو دووو وكو لايا هاي مار اللالا ماركي الفيديو جانالكا يسو جلني سينا هان نخضو فيديو مددالو اي انترتينمنت سالكو كو هايو يوسن نخون ان فيديو قف بنا آدن او يوتيوبر كو لا اهدكو حد قد بيسي قف دو مراتاهي وحالو باهي نكرق انتو اسئلالين هايو كبضان إنا إسئلاليسي ماشو وميل بابليك واحكستان أفكا كترادو وواحكا حرايا ما أهن بانان أما ترجين أصحابتا للفلسي أنوي قدام بانتي أدونا واحكا عدسانا يا برطا إنا كو إكيسيد أرنتان فيديو إذا كو سابسانا سو دويسيد أو آد فيديو إذا نورمال كا إسكو إذا تدوا عدسي سي كي فاميلو كو صدرين منيرنا وحان ليا ولالكي فصح ايا كجرتا وقت قادة غالو راح يسو برنامج كان هلكن كدل هلكاس كو اكي فكيشن كا يراح هذا الوضع والسلام عليكم